اڙي هل مزور يار همت ڪر ڄاڻ ڪارو ڊانڀر آيو اهو ٺيڪيدار وري مٿو ئي چٽي ايندو. استاد کلي به سهي نه هتي مان ذليل ٿيو آهيان مٿي چڙهي چورو آيو آهي. ڏهاڙي وٺڻ مهل ڀڄندا ٿا اچو. ڏهاڙي وٺڻ ته ڀڄندا ٿا اچو ته ڏهاڙي ڏي ڏهاڙي ڏي ٻن هفتن جي رهي پئي آ ڄاڻ ڪارو ڊانڀر آئي اهو. کوليانس ٿو استاد تون به دفعا مائي جا ڪاوڙ اسان کان ٿو ڪڍين. ڇوڙي مان توکي مائي جي ڪڏهن دانهن ڏني آ؟ نه مان کي هر شيء جي خبر آ تون ڪيڏو بيستو ٿيندو آن گهر ڏي. بس ڙي بس مزور آ مزور ٿي رهه مستري ٿيڻ جي ڪوشش نه ڪر. بس کوليانس ٿو بس کول کول. مت ڪر. ڪڍجانء نه روزي يا غريب آهيون. غريب مايون آهيون. بات ڏٺو ٿي پنهنجو. غريب مايون آهيون. همت ڪر. کوليانس ٿو کوليانس ٿو. ڄاڻ وري آيو بي مان ڏسان ڪارو ڊانبر اچي ته نٿو. ڪونهي ڪونهي ڪارو ڊانبر ڪونهي همت ڪر. ڄاڻ وري سهڪندو آهي مستري پاوا ڇو جا هيا ڇي مٿو چٽي ايندو مٽيريل ڏي نٿو پيسا ڏي نٿو پاوا ڇو جا هيا ڇي همت ڪر 5 لکن جو چيڪ به ڪيش ڪرائڻ هلڻو آهي شهر شهداد ڪوٽ برياني برياني به کائينداسين اتي سمجهه. هي هي. ها. هليو هل جان اتي مان سان ڳاڙهو ٻوڙي چٽائيندو اسان کي. واهه حاضر مون قسم سان. هيڏو ڏس ڀلا ڳاڙهي ٻوڙارو نٿو اچي نه ڪمدار اهو. هالي ڪير نه ڪونهي. ڪير ڪونهي نه همت ڪر همت ڪر هلون هنن جي اچڻ کان اڳ ۾ نڪري هلون. وري مٿي ۾ سور وجهندو اهو ڪارو ڊانبر اهو ڳاڙهي ٻوڙارو ڪمدار. وري ڀتاريندو هي مري وياسي هي گرمي هي گرمي شهپرن کي وٺيندو وري چوندو هي گجمي هي گجمي. هٿان وڃي کان لا لا جان ڇڏا لا لا پٽ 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 وڏو ۾ سا وڌل آ ڇا ڪيون او ڦري آ نه انڌا ڦري آ ڏيا لال بوت به ڇوڙي تون موچڙا کائي آيو آ جامائي جا مائي ته ڪاني اما موچڙا آيا ڇو پيڪيج لاء پئسا گهريا مان ٺيڪ ٺيڪ پيڪيج جي لاء پيسا گهري ٻڌي نه پيو مري. ٻڌڻ پاڻي ڪونهي ڪڏهن به. تون هن کي پٽ مان پيشاب ڪري اچان ٿو. کولي هٽ تڪڙ ۾ ته هلان وري چيڪ به کيسي ۾ پئي آ. السلام عليڪم وعليڪم السلام اي مستري ڪاڏي ويو آ؟ مستري مان مائي جا موچڙا وڻنس ٿا انهي کي کائڻ لاء ڪري. ڇو بک لڳي آهيس ڇا؟ ها بابا. هي ڪم رڪيو پيو آ ٺيڪيدار ظاهر ڪونهي ڇو ڀلا؟ ٺيڪيدار ظاهر ڪونهي ته اسان جي ٺيڪو آهي اسان مزور مستري آهيون. مستري ڪاڏي ويو آ؟ مستري انگڻ ويو آ. انگڻ ويو آ اڳ هاڻي چئي مائي جا موچڙا کائڻ هاڻي وري انگڻ ويو آ. مان راهڙو آيس نه موچڙا کائڻ ويو آ ائين لڳي. اچيس پوء چئجانس ڪم شروع ڪري ٺيڪيدار ڪاٿي آ انهي جو پڇا ڪري نمبر به نٿو لڳيس. ايندئي ايندئي پاڻ پوء ڳالهاء مان جو ڪهڙو ڪم مان ڳاڙهي ٻوڙ وارو ناهيان. مان ڪهڙو ڳاڙهي ٻوڙ وارو آهيان. صحيح آ صحيح آ توکي ناهيان توکي ناهيان جمعدار. نه مان پنهنجي نالي نٿو سمجهان. ها پوء تون پاڻ سمجهين ٿو نه مان ها غريب ماڻهو هاڻي توکي چوندم. ها مستري اچي پوء چئيس ڪم شروع ڪري مان هلائين ٿو هاڻي ٺيڪ آ. ڪاڏي هلندين؟ وڃان ٿو گهر. پئسا؟ پئسا چيڪ جو ڏنو هيو مان ٺيڪيدار کي. کٽي پيا آهن. وري کٽي پيا آهن. ها نه. ڏسان ٿو ڀوتار سان ڳالهايان ٿو پوء چوانس ٿو. هو ڀڄي ويو ڏنائين نه پئسا. ڪير؟ مستري بهانا ٿو ٺاهي مان کي هاڻي نه ته تنهنجو چئين مرغي کارائيندو مان اسان ته چئه. پوء اسان ته ڏنوسي چيڪ هاڻي هو ڀڄي ويو ته اسان ته ٻڌل آهيون. ها پوء اسان ٻڌل آهيون ٺيڪيدار سان. سوتلي مانڊرا. مستري اچي ته ان کي چئجان ڪم شروع ڪري. ها مان ڇو چوانس. ها زور ڏيڙي. ها جي ڇا. نه نه پئسن جي پرواهه نه ڪر سهڻا منهنجا سائين پئسن جي پرواهه نه ڪر گهر واري کي نه ڳالهائيندي ڪر نه پئسا جام ٺيڪيدار جا پئسا مليا نه ڪاڏي ويندا توڏي ته موڪليندم نه. ها ڇا وٺي ڏيانء بس آئي فون اڙي سهڻا سائين حڪم آ تنهنجو. کوڙ کوڙ پئسن جي پرواهه نه ڪر ڪاري ڍانڀر وارا پئسا ڪاڏي ايندا. زور ڏي نه پٽ. ها ها نه نه اهڙي ڳالهه ئي ناهي سهڻا سائين مان صدقو وڃان. ها ٻڌ ٻڌ ڏي فون ڏي شڪر. Oh no. اري يار سمجهي. السلام عليڪم. وعليڪم السلام جمعدار ڇا حال آ ٺيڪ ٺاڪ. هي ڪم رهيو پيو آ ڇا آهي ڀلا. ڪهڙو ڪم رهيو پيو آ.